Bonjour et bienvenue sur votre chaîne Bac TV Maroc. Aujourd'hui, on va continuer la correction de la première série concernant le chapitre courant électrique, niveau tronc commun. Donc, exercice numéro 9. On considère le circuit de la figure ci-contre, sachant que la quantité d'électricité Q qui traverse la section AP pendant 1 minute est Q égale 30 coulombs. Calculer le nombre d'électrons qui traversent cette section pendant la même durée. Donc, le fil AP, le fil, le silk, la quantité d'électricité qu'il traverse égale à 30 coulombs. Donc, on a Q égale N fois E. N est le nombre des électrons et E la charge élémentaire. Alors, N égale Q sur E. هاد la relation خدمنا بها بزاف من قبل في البداية نتاع السلسلة. Alors N égale 30 sur 1,6 fois 10 à la puissance moins 19. Donc غادي تلقاو هنايا 18,75 fois 10 à la puissance 19 électrons. Deuxièmement, déduire la valeur de l'intensité de courant I1 qui traverse L1. يعني بغينا l'intensité de courant اللي غادي تدخل هنا في لا لامب L1. يعني راه هاد الانتنسيتي بعدا اللي كتمشي في هاد لو فيل ا بي هي اللي غادي تدخل في هاد لا لامب، هي اللي غادي تختار ولا غادي تدوز من لا لامب L1. دونك I1 égale Q sur T. معروف بان l'intensité égale la quantité de courant sur la durée. دونك I1 غتعطيني هنايا 30 sur 60 c'est 0,5 ampère. كنتمنى انه يكون واضح. L'ampèremètre A comporte 100 divisions et possède les calibres suivants. هاد l'ampèremètre اللي درناه هنا يعني هو اللي غادي هذا يقيس هذيك شدة التيار ولا l'intensité I1. Comporte 10 divisions où les calibres اللي فيه 5 ampères, 1 ampère, 300 milliampères et 100 milliampères. Quel est le calibre le plus adapté pour la mesurer la mesure de l'intensité I1. دائما قلتها وكنعاود نقولها عاود، لو كاليبر خاصو يكون شويه اكبر من لانتونسيتي دو كورون اللي كنقيس، ولكن ما يكونش كبير عليها بزاف. دونك انا عندي هنايا لانتونسيتي ايغال 0,5 امبير. شكون هو اللي هنا شويه فايت كبير عليها شويه؟ هو لو 1 امبير. هذا اقل منها 300 ملي امبير تعطيني 0,3 امبير، وهذا كبير بزاف 5 امبير كبير بزاف. Donc, le calibre le plus adapté pour mesurer l'intensité I1 est 1 ampère. Quatrièmement, quelle division l'aiguille de l'ampèremètre s'arrête-t-elle? يعني devant quelle division؟ يعني قدام أي division ولا في شنو هي التدريجة اللي غادي تشير ليها الإبرة في l'ampèremètre A. Donc, on a I, l'intensité de courant égale à le calibre fois N sur N0. N هي التدريجة اللي غادي تشير لها الإبرة، لا ديفيزيون اللي غتوقف فيها الإبرة. و N0 هي هذا هو العدد ديال لي ديفيزيون كاملين اللي هو عندي هنا 100. Donc N c'est I fois N0 sur le calibre. Par suite N تساوي 0,5 اللي عندي ديجا من قبل I1 اللي شفناها هنا في السؤال رقم 2 اللي حسبناها fois 100 division 100 division اللي كاينه في l'ampèremètre وقسمتها على 1 لو كاليبر اللي اختارينا. دونك سي 50 يعني ان الابره غتوقف في التدريجه رقم 50. هادشي اللي كاين تما. Cinquièmement, l'intensité débitée par le générateur est 0,8 ampères. Quels sont les points qui sont considérés comme des nœuds؟ في واحد لو نو خاص لو كورون يكون غير غادي يتفرق، ما يبقاش يدوز، يعني ابري لو نو ما غاديش يكون كاين نفس لو كورون الكتريك. لي نو اللي عندي هنا كما كنشوفوا هنا في بي، هنا لو كورون غادي يتفرق لجوج. هنا في ا لا، نفس السلك هنايا في بي لا، سي عاود هنا غادي يتفرق لو كورون اولا غيتجمع. هنايا لا، وهنا في ام لا، وهنا في او لا. Donc, les points qui sont considérés comme des nœuds sont P et C. Indiquez le sens de courant dans chaque branche. هنا راه درت هنا sur le schéma
عندي هنا لو بول ولا لا بورن بوزيتيف ديال الجينيراتور وهنا لا بورن نيجاتيف. لو كورون سور توجور دو لا بورن بوزيتيف، دونك غادي يخرج من هنا، درت هنا باسهم، غادي يوصل هنا في بي غيتفرق، واحد شويه منه غيطلع لفوق وشويه غادي ينزل لتحت. هنا غادي يبقى غادي حتى يوصل هنايا لو نو سي، وحتى هاد لو كورون غيبقى غادي حتى يرجع لو نو سي، غادي يتجمعوا عاوتاني ويدخل من لا بورن نيجاتيف دو جينيراتور. هذا هو يعني بار كونفونسيون، هذا هو لو سونس دو كورون électrique. Septièmement, déterminer les valeurs des intensités qui traversent les lampes L2, L3 et L4. Donc, عندي هنا I2 égale à 0,8 ampères. L'intensité de courant qui est débitée par un générateur, اللي غتخرج منها من الجينيراتور هي اللي غتعاود ترجع في الأخير. Donc I2 égale 0,8 ampères. Au nœud P, هنا في le nœud P عندي l'intensité qui est débitée par le générateur هنا غادي تفرق في le nœud P. Donc égale هذه هي اللي غتوصل عند le nœud وهادو هما اللي غادي يخرجوا من le nœud. Donc égale à I1 plus I3. هادشي اللي كتبت هنا. Donc I3 c'est I moins I1, c'est 0,8 moins 0,5, donc ça donne 0,3 ampères. Les lampes L3 et L4 sont branchées en série, يعني عندهم même intensité électrique. Donc I4 égale à I3 égale à 0,3 ampères. Exercice numéro 10, soit le circuit de la figure ci-contre, ou A2, A3, A4, A5, A6 sont des ampères-mètres. عندي هنايا 6 تاع les ampères-mètres كيف ما كتشوفوا في الشيما. Les 5 lampes L2, L3, L4, L5 et L6 sont identiques. Identiques يعني مصابيح متشابهة. يعني كيف يعني شنو ممكن نستنتج من هذه الكلمة؟ يعني أن لو كورون كيل فون ايتي ترافيرسي اللي غادي يفوت فيهم دونك غادي يكون لو ميم، يكون ميم كورون، يعني غادي يفوت فيهم نفس التيار الكهربائي او هما محتاجين نفس التيار الكهربائي باش يشتغلوا. دونك l'intensité I1 vaut 200 milliampères، هاد l'intensité qui est débitée par le générateur. Donc, déterminer les valeurs des intensités inconnues I2, I3, I4, I5 et I6. هنايا في le premier nœud في هاد البلاصة هادي فين حاطة دابا لا سوري on a I1 هي واحد l'intensité qui arrive au nœud et I2, I3 qui part de ce nœud. Donc I1 égale I2 plus I3. Donc عندي I1 égale à I3. علاش؟ لأن les lampes كما قلنا sont identiques. I2 pardon, I2 et I3 sont égaux. Donc I2 égale à I3 égale à I1 sur 2. لأن المجموع ديالهم تساوي I1 وهما متساويين. دونك بجوج بهم غيساويو I1 على زوج. دونك سي 200 sur 2 سي 100 ملي أمبير. يعني أن من هنايا من الجينيراتور جاي هنا واحد لانتونسيتي دو كورون 200 ملي أمبير تفرق تبقى هنا 100 وهنا 100 لحقاش لي لامب سون ايدونتيك. الا ما كانوش دي لامب ايدونتيك ميمكنليش نقول هاد القضيه. او نو بي في لو نو بي عاوتاني عندي اي 2 هي اللي داخله، ها هي اي 2 ايكال اي 5 بلس اي 4. الا كانت اي 4 يعني لتحت الملحه ديالها لتحت، ممكن تكون اي 3 اللي طلعت وطالعه للفوق. المهم حنا ما عطاوناش كاع واحد لو سونس، ممكن نعتبروها نزلت هنا لتحت. دونك اي 2 ايكال اي 4 بلس اي 5 اي عاوتاني عندي لي لامب سون ايدونتيك. هذا لا لامب L5 et L4 sont identiques. Donc I4 égale à I5 égale I2 sur 2. Donc c'est 50 milliampères. يعني هنا دازت 50 وهنايا دازت 50. au nœud A هنا في لو نو A عاوتاني عندي I4 داخله I3 داخله I6 خارجه. Donc I4 plus I3 égale à I6.
Donc ici égale تعطيني هنا ici هي المجموعة ديالهم هي 50 plus 100 donc c'est 150 ملي أمبير. ممكن تكون I4 طالعة الفوق دونك هنا اللي غادي تكون 150 ملي أمبير على حسب لو سونس دو كورون هنا فين خديناه. les 5 lampes maintenant عندي les 5 lampes ne sont plus identiques مبقاوش دابا هنايا متشابهين. Les ampères-mètres A1, A2 indiquent les intensités A1 et A2. Indiquent les intensités 300 mA et I2 100 mA. Et l'ampère-mètre A4 relève le passage dans le sens A vers B et l'intensité égale I4 égale 50 mA. Donc نحددوا دابا le sens يعني قال لنا في le nœud A في هذا le nœud عندي هذا لامبيرمتر A4 يعني راه تيقيس شدة التيار اللي كتفوت من A ل B يعني طالعة هكا للفوق. دونك في هذه الحالة بغيت عاوتاني هذا نحدد لي فالور دي زانتونسيتي I3 I4 et I5. دونك كما قلنا في الاول عندي I1 هنا I1 égale I2 plus I3 صافي. Donc I3 égale I1 moins I2. Donc c'est 300 moins 100 c'est 200 mA. On nœud B هنا شنو غادي يوقع دابا عندي I4 داخله يعني غادي توصل هي طالعه الفوق من A vers B. دونك هنا غتولي عندي I2 plus I4 هي اللي كتساوي I5 هي اللي خارجه. دونك I5 égale à 150 mA. غندير 50 اللي عطاها لي هنا لامبيرمتر 4 عطاوها لنا ونزيد معاها I2 اللي هي 100. I2 عطاوها لنا هنا ها هي 100 mA. دونك سي 150 mA. au nœud A هنا في لو nœud A شنو غيوقع عندي I3 داخله ياك I4 et I6 خارجين من لو nœud. Donc I3 égale I4 plus I6. Donc I6 égale à I3 moins I4, c'est 200 moins 50, c'est 150 milliampères. Troisièmement, déterminer l'intensité de courant qui revient au générateur. يعني بغينا l'intensité de courant اللي غادي ترجع هنا le générateur. اللي غادي تولي ترجع لو جينيراتور. في هاد لو نو هنايا فين راني دابا حاطه لا سوغي هنا عندي I6 داخله I5 داخله وغتخرج هذيك لانتونسيتي اللي غترجع لو جينيراتور. دونك I égale I5 plus I6. Donc c'est 150 plus 150 c'est 300 mA. وكتلاحظوا بان لو كورون ديبيتي بار لو جينيراتور اللي كان 300 عاوتاني غادي يرجع نفسه رجع 300 عاود. Exercice numéro 11 et le dernier, c'est le dernier exercice, soit le circuit électrique suivant, le montage. Donc premièrement, que peut-on dire des deux points A et B? Je ممكن نقول على هاد النقط A et B. Donc les points A et B sont des nœuds عقد لأن فيهم كيتفرق التيار الكهربائي. Indiquer le sens des courants manquants dans chaque branche du circuit. Donc هنايا يعني حددت هنا لو سونس دو كورون الكتريك هنا في لو نو ا هو لو سونس غادي يمشي بحال هكا يوصل حتى لهنا غادي يتجمع مع هاد لو كورون الكتريك اللي اي 2 وغادي يخرج هنايا سي اي 4 من بعد غادي يطلق بلس اي 3 غادي يعطيني هنا اي 5 اي 6 بجوج اي 5 غادي يفوت من هاد لي ديبول ويتجمع هنا مع اي 6 ويرجع لو جينيراتور. Donc, troisièmement, pour mesurer l'intensité I qui est débitée par le générateur, on utilise un ampèremètre à aiguille dont le calibre est fixé à 10 ampères et son aiguille indique la graduation 85. Calculer I. Donc, كما شفنا من قبل I كتساوي le calibre fois la graduation de l'aiguille sur هذا les graduations totales. Donc I غتعطيني هنايا 10 هو لو كاليبر فوا 85 sur 100. هنا ما يعني ما حددولناش مي راه غادي تكون 100 يعني 100 ديفياسيون غالبا في لي زامبيرمتر اغلبيه. دونك غتعطيني هنايا 8.5 امبير
Ça fait. Quatrièmement, en appliquant la loi des nœuds, écrire une relation entre I1, I2 et I3. نشوفوا الاول عندي اي هي غتجي هنا داخله لو نو وغادي يخرجوا ثلاثه نتاع لي زانتونسيتي I1 I2 et I3. Donc I égale I1 plus I2 plus I3. من بعد عندي نفس الشيء في لو نو هنا في لو نو بي عندي I1 داخله صافي I2 حتى هي داخله لو نو I4 خارجه. دونك I1 plus I2 égale I4. هنا في لو نو الاخرى في هاد لو نو عندنا I3 غادي تدخل لو نو I5 I4 حتى هي داخله لو نو I5 I6 خارجين. دونك I3 plus I4 égale I5 plus I6. صايي هادو هما لي غولاسيون اللي استخرجنا. انطلاقا من هاد لي غولاسيون غادي نبداو نحسبوا دابا لي زانتونسيتي دو كورون اللي مطلوبين منا. عطاونا I2 égale 2 ampères, I3 3 ampères, ici c'est 1,5 ampères et calculer les intensités manquantes. Donc انطلاقا من العلاقة الأولى عندي I1 ممكن نحسبها I1 هي I moins I2 plus I3. داكشي اللي درنا 8.5 نقصنا منها هي 2 وزائد 3 دونك سي 3,5 ampères. I4 انطلاقا من هذه العلاقة عندي هي I1 plus I2. طبقنا العلاقة لقينا هنا 5.5 ampères. Et I5 c'est I3 plus I4 moins I6. Ça fait donc c'est 3 plus 5,3 moins 1,5 غادي نلقى 7 ampères. كنتمنى انه يكون كان واضح. donc c'est la fin de la série. ان شاء الله نتلاقاو في une autre série ولا عندي le cours de la tension électrique غادي نصحوا واحد لا série فيه ان شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.